اللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین رب العالمین مجلس پاک قبول فرما اے مشن اچ جتنا جتنا جائیں گے جتنا حصہ لے حصہ قبول فرما توفیقات اضافہ فرما عزدار محافظت فرما جنہ مشن دی بنیاد رکھی اس نگری چنہ دی قبر تے رحمت دا نزول نصیب سارے وارث تے ظہور ہی تاجیر فرما اللہم صلی اللہ محمد علی محمد صلی اللہ الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم شاء علی مومن منافق دی پہچان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین السلام علی رسول الکریم ابی القاسم محمد اما بعد فقد قال سبحانه تعالى فی کتابه المجید بسم اللہ الرحمن الرحیم يا ايها الذين امنوا اذكروا نعمت الله صلوات عليك اجازت ہے ذکر بعد ٹائم تھوڑا ہوندا ہے گلاں زیادہ ہوندیاں اس واسطے میں ذرا تھوڑا ابتدا جلدی کرانا گلا سمجھاؤنی ہے وہ سمجھا چھوڑا سبق ہوتا وہ چنگا ہے جڑا یاد رہا کیونکہ ایمان والے بیٹھے تو گال ہی وہ آ بولنی پوندی ہے جڑی اللہ بھیجی ایمان والا واسطے ایمان والے میری نعمت دا ذکر کرو میری نعمت دا ذکر کرو آخا کہیں اللہ ہوں جدا آخا لے بے ذکر کرو روکے تا اللہ روکے کرنا جائے ذکر تو اللہ نہیں روکا دکھا نا یہ تو نہیں میرے واسطے قرآن کوئی ہو رہے تو تیرے واسطے ہو رہے قرآن اچ فرق نہیں تیرے مولویاں دیاں کتاباں اچ فرق ہے فرق ہے نا قرآن ہی تو کوئی فرق نہیں قرآن ہی چاہتے ذکر کر میری نعمت کا ذکر کر ان نعمت ہی میں سے نا اور تو نعمت کا ذکر تو رکنا ہے تو مقابلے کم از کم آیت پیش کر آیت پیش نہ کریں نا کم از کم کوئی رسول دی روایت پیش کر آیت دے مقابلے چ آیت منے سا فتوا نہ منے سا سبحان اللہ
فتوا مرغلے پرسو والی مجلس تو کو دسا ہی کلیا رسول دیوے گھنو روکے روک جاؤ کہہ دیتی علی دی ولایت رسول روکے اللہ روکے پڑھی مجلس ہونی محرم محرم آسی تو مجلس تھی سی نماز پڑھن دا حکم نہیں قائم کرنی سورہ حج چلا پیا الذین مکناہم فی الارض اقام الصلاۃ واتوا الزکات ادے زمین تے حکومت انہاں دی قائم تھی ونڈو نماز ہی اوہ قائم کرے سن زکات ہی اوہ ادا کرے سن بارے سے قرآن کو پوچھا کہ مولا نماز کدا قائم تھی سی فرمایا جدا قائم دا ظہور تھی سی قائم دا ظہور تھی سی تے نماز قائم تھی سی وات دسے میں کتھا کو نہیں پڑھیں گا کیا اور ایک نعمت کا ذکر منگتا ہے نعمت ڈھیر دے کے ایک نعمت دا یا گھڑی نہ ہونی نا ڈھیر ساری نعمت دے کے یہ تو نہیں سی آخا جو میری نعمت کا ذکر کر ایک نعمت کا ذکر وہ نعمت کیڑی ہے ابو یوسف پوچھا چھویں ماں بولا ایڈیا ساری نعمت نے کہ جو ایک نعمت کا ذکر منگ رہے وہ نعمت کیڑی ہے فرمایا ہوا ولایت علی ابن ابی طالب شیطانگی کردن شیطانگی ولایت علی دا اعلان کوئی شیطان کیتا ہاں اعلان تو رحمان نے ترجمان کیتا ہے اور آیت قرآن دی ما لنا لا نرا رجالا کنا نعدوہم من الاشرار فرمانے دے نا تہاڈے دشمن جہنم وچ ہوئے سن نا اتوان کے تے سارے حکمداراں کو بولے سن شیطان سمجھے لیا سے جنہاں کو اسا اشرار سمجھے لیا سے شرارت کرن والے سمجھے لیا سے بس فساد ہی تو یہ بپا کرے انہوں آخر جی اصلاح کریں
وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون الله إنهم هم المفسدون ولكن لا يشعرون فرمایا جنہ انہاں کو آکھا ونجے فساد نہ کرو انہاں کو آکھا ونجے فساد نہ کرو اے آدھے نسل نہ اصلاح پہ کرے نے اساں اصلاح پہ کرے نے اساں اصلاح و رسوم لکھی اصلاح واسطے اللہ دے نہیں فسادی تا تساں ہو گال اے ہے جو تساں شعور نیوے رکھ دو ایمان باقی ایمان باقی جاہل تو اگر علی دی ولایت تو پہلے علی دی ولایت تو کوئی وڈی نعمت ہوندی تا اوتھا نعمتاں مک ونجے نا لا الہ الا اللہ بھی نعمت ہے نعمت ہے محمد رسول اللہ بھی نعمت ہے لیکن لا الہ الا اللہ علی و ولی اللہ تو وڈی نعمت نہیں محمد رسول اللہ علی ولی اللہ تو وڈی نعمت نہیں کیوں لا الہ الا اللہ پڑھن والے جہنم وچ میں لکھے نا سوال ہے تولے دیشیا سنی تے سوال جڑا لا الہ الا اللہ پڑھے محمد رسول اللہ نہ پڑھے جانمی ہے اے نا میں لکھے نا میں محمد رسول اللہ پڑھنا لئی لکھے نا پہلے تعین کرو قرآن کو پوچھ لے منافق کتا ہوں ان المنافقین فی الدرک الاسفل من النار آخری طبقے منافق ہوں گے جہنم دے آخری طبقے چ ہن منافق اور قران چ کالی نسائی قرآن چ حقی ہے باطلی ہے کافری ہے مومن ہے منافق ہے سورہ مومنون ہے تو سورہ منافقون بھی ہے منافق جہنم وچ ہے نا وہ لیندے ہیں منافق کو اذا جاء قل منافقون قالوا نشهد انك لرسول الله فرمایا اے منافق جنہ تیرے کول آمانن تا دین تو اللہ دا رسول ہے جیڑا اللہ دا رسول آدھے یہ محمد رسول اللہ پڑھتا ہے نا اللہ دے ہے بھی منافق واللہ یعلم انک لرسول میں بھی جاننا تو میرا رسول ہے واللہ یشہد ان المنافقین لکاذبون میں بھی آدھا ہے جھوٹے بھی ہیں اے منافق بھی اور محمد رسول اللہ پر اللہ منافق نکل آیا نا تے منافق کتنا ہوں گے جہنم وچ اور علی اور ولی اللہ پڑھن والا جہنم وچ لکھا
دکھا لیکن اتھو بنا نالا ویڈیو تھی نہیں پئی ہے اتھو جو کہ ولایت تعلق دل نال ہے واہ صحیح واہ صحیح واہ ہاں جو کہ بندہ علی اور ولی اللہ پڑھے تو مومن پڑھدا ہے پڑھ کے مومن پڑھدا ہے تے فرمان آخری جمع یعنی کالی میں تو تقوا دی تعریف کی گئی متقی ہوئے ہیں جڑے قائم ہیں واہ یہ شے قائم ہوے او ہلدی نہیں آہا واہ مصطفی آخری زمانے دی نشانیاں جو اے بھی نشانی ہے جو آخری زمانے دے بندے ڈی کو مومن ہوسن شام کو کافر جاگ دے بندے تے مومن ہوسن بستر تے سوتن سویرے اٹھن تے کافر مولا کو پوچھا گیا مولا نیندر چ کیڑی غلطی کیتی نے فرمایا کوئی خواب وچ ساری ولایت تے شک کرے کفر لاگو تھی نماز پہلے دسائیس پہنچائیس سکھائیس پڑھوائیس پوچھس میرے پیچھو پڑھی بیٹھے نعمت تمام تھے فرمایا نہیں روزہ رکھوائیس کھلوائیس بات پوچھوائیس نعمت تمام فرمایا نہیں اچھا کیوں نہیں تھے حج کروائیس نعمت تمام نہیں زکات دیوائیس رسول ہی پوچھے جھکدے جو کھڑے نعمت تمام کیوں نہیں کی تھی فرمایا میں جھکن جو کا بڑھائے تا جھکدے کھڑے ہوں کوئی احسان کی نہیں کھڑے اچھا زکات نہیں تھی کھڑے زکات اپنے مال چ نہیں تھی کھڑے فرمایا کوئی نہ اپنا مال ہے روزہ رکھی کرن سارا نہیں بکے رہے فرمایا کوئی اپنا رزق چھوڑا نہیں تیرے گھر ہے کھڑے فرمایا نہ کوئی انہاں دے گھر ہی تے میں نہیں تھے کوئی احسان لاونا ہے کھڑے نمازاں پڑھوائیاں نے اس نیم تو تمام نہیں تھیا روزے رکھوائے نے اس نیم تو تمام نہیں تھیا زکاتاں نیوائیاں نے اس نیم تو تمام نہیں تھیا حج کروائے صفا مروا دے چکر لوائے پوچھوائے نعمت تمام تھی فرمایا نہیں پہنچے میدان غدیر اتھے حکم نامہ موصول تھی ہے روز پوچھدا ہمیں نعمت تمام تھی اج موقع سوا لکھ دے سامنے ولایت علی واسطے کلام تو کر نعمت تمام میں چکر سے کرسی ایک رہ گئی سنوات کرا کہ میں مجلس سے جوندا رات لا چھوڑے سو آج تھوڑا جا مصائب دی لمبا سفر ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ ٹھیک جڑا بات تو نہیں آونا نا اچھا حاجت مندہ کا دروازہ کہیں دروازے تے کہیں دروازے کلا بندہ ٹوڑے تھک پہ کوئی ایک پتر پچاوے تو تھک پہ دو پتر چاونے پو قاضی شرائط دروازے تے ہیں ڈکل باغ کی
پرمننٹ تو لوگوں دے انصاف ادا کرنا ہے، پہلے اپنی ذات نال تے انصاف کر۔ میں مہمان ہون دے ناطے اللہ دی رحمت بن کے آیا کھڑا، تیرے گھر دے چار کمرے نہیں کمرہ دے، ایک رات واسطے دے۔ میں ایدے بدلے دار البقاء وچ تک محل گھنا دے سا، ادے نہیں مسلم تو سارا دشمن ہے، تو سارے نے لڑن ہے، مسلم آدھے میں لڑن نہ ماں تا اینا کنال کھنا ہے، میں لڑا نہ ماں تو بال تے لال لگے نہ ماں، امام حسین بادشاہ دا پردے دار نال گن وجنا تو سرکار مسلم دا بال نال گن وجنا، اے دلیل ہے بھی لڑن نہیں گئے۔ فرمائیں چلو میں کو نہ رہا، بال سانجے ہو گنا، یہ ایک پیو دے پتر دلی بیٹھے بال بالا نال تھی باون لگتا بھرا بیٹھے، فرمانے چلو میں نے بال کڑا، آدھے تیرے بال ہی تو مجرم، فرمانے نہیں نا معصوما کہنا کیا قصور کیتا، کائنات دی کوئی عدالت 10 سال تو چھوٹا بال ہوئے نا اندھے کل قتل ہی تھی ہونے تو وہ کوئی صدا نہیں دے گی، ادھے انہاں دا ایو جرم ہے جو تیرے پوترے، فرمانے میری مجبوری سمجھن دی کوشش کر، میں بڑی دفعہ کوشش کیتی ہے جو انہاں کو جدا کراں، انہاں کو کھڑاواں تے میں ونجاں، انہاں کو میں جدا ہی کرے نا زمین تے ہی کھڑے نا، جنہ ٹرن لگتا وڈا کھڑا رہندا ہے، چھوٹا ڈامن نہ کیا دے بابا چھوڑ نہیں تسا کو ڈی کو چھوڑ دے، بابا گلیاں سنسان ہیں محلہ ویران ہیں، بابا دشمن دا شہر ہے ڈر لگدا ہے، نہیں میں نہیں راس، پر میں نے تو رہا نہیں، اندھیرا منڈے اندھیرا کے نہ میں جدا کرے سا، ایک گال دے نہیں چکے شالا پتر دے سامنے پیو کو نہ منگنا پوے، جڑے سرکار سوال پہ کرے لے انا، دیکھو بچوں واسطے منگنے ہی پوندا ہے غریب لوگوں کو، لیکن بچوں کے سامنے کوئی نہیں منگتا، بچوں کو گھر بلے سی حسین دے وکیل دے بچڑے کہیں لے پیو دو دے دیں، کہیں لے قاضی شرائے دو دے دیں، کہیں لے ہک پہ دو دے دیں، چلو رہا نہیں اندر آمن دے اندر جو آسان ہے انہوں کو میں جدا چکرے سا ہی بہانے انہوں کو کھڑے سا مٹی تے میں انہوں کو اکسا میں پانی بھرن پیا میں اے انتظار اچھ کھڑ رہا سن میں جلے باہر تر ونیا تو دروازہ بن چکرے جلے گلی دا موڑ موڑ ونیا دروازہ کھول چھوڑے ٹور چھوڑے بتا سکتے گلیاں بدتمیزی کیتی جسارت کیتی دروازہ پنچ خبر آلے آلے دروازے ہو جٹھے وڈے دروازے کو کیونکہ انہوں نے معاہدے ہونے ہیں مالک نال، اگر ہک نہیں تو سوک گھنے لانا تو
تو اُدھے بدلے سال کی سختی بھی برداشت کرے نے تے اُتھا نے کیا دے میرے اللہ وقت بھاوے میرے پتر سارا سال نہ پے سمسے لازے واسطے نہ نیندرا ونجے میں انہاں کو کیویں چھوڑا اے میں کو کیویں چھوڑا ڈلے ڈٹھاس تڈوے سام گئن میں وی آدھا رہنا کہ اوندا کم سوکھا ایندا کم اوکھا ہے او سمے پیو دے سینے تے مسلم سماونا مٹی تے میں تو حاضر ناظر سمجھ کے کھڑا پڑھنا پتر کوری کیا کیفیت ہے میں سد کے ونیا حسین دے وکیل کوئی بستر ہوگا تو بستر بچھا ویا ابا لہا کے ابا کو ڈوڑا کی کتنی ہوتی ہے ابا ابا بچھائیے ایک زانو کبا پہ رکھا کی سجا زانو ٹیکس پہلے پہلے بڑے پتر کو سمیس بغیر سرانے دے بغیر تکیے دے وڈے کو سما کے وڈے دی بہی کھولیاں نس وڈے دی کبھی ماں تے چھوٹے دا سر رکھ چھوٹے دی کبھی ماں وڈے دے گل وڑی اس وڈے دی سجی ماں چھوٹے دے گل وڑی اس قدرا لے والے میرے کو کوئی محتاط اندازہ کوئی نہیں جو تر دے لے حسین دے وکیل کتنی دفعہ پتراں کو چومے وڈے کو ڈھیر چومے یا چھوٹے کو ڈھیر چومے اور اتنا اندازہ ہے جو اگے چومدا ہاں راج راج کے آج بیٹھا چومدا ہے ڈر ڈر بتا اٹھی پوے ٹر پیا ہے حسین کا وکیل ٹردا گلی دوے دے دا پتراں دا گلی دی اور نجوان کھڑا ہے نظر تو اوجل ہوناس ایک واری حسین نے وکیل اکھی بند کیتی ہے ارادہ کیتے جو کھلے سان آخری دفعہ دیکھ سان تصویر دل وچ بہ ویسی وقت ہوا تصویر بار بار دیکھ سکتا خبر آلے آلے ماتم مقدر دیگا آلے جا ہاتھ ماتم دی مور ہوئی تا ہاتھ سینے تے آسی اکھ بند کر کے کھول کے دیکھن دو ہاں کو لگ گئے بابے نے فرمانے ان چاندنی رات ہی چھوٹے پتر دے کملائے ہوئے چہرے تے پئیس نگاہ باویں حسین دا وکیل ہے مسلم پتراں دے بھاج پی ہے چھوٹے دے سراں تو ایویں بیٹھا جیویں نمازی تشہد وچ باندھا ہے تے موٹا ہلا کے دے مٹیاں دے داد تنا ہوئے ہیں وقت لگا گے دروازے کروا دیتے ہیں توبہ بے توبہ بھئی دعا کھڑی منگ دیئے شالہ ہی نہیں آوڑے اس نے مطلب رکھے یہ اندروں بولیئے تے کو نہیں پتا حسین دے وکیل کی گلے نے ودن میرا پتر تے کو لب پوین تو نہ کوئی نہیں بھیجے پر میں نے میں آیا کھانا جلدی دے نال دروازہ کھل کے بسم اللہ مرحبا کہ ہونے گھوڑے لنگ گئے حسین دے وکیل جڑے تہاڈے واسطے نصیحت وی ہے مولا فرمانے لگا کہے نے گھر ونجو اے پاسو میزبان بلاوے اے نہیں جو میزبان ایتھا بلاوے تے تو اوتھا تھی بہ نا جنوں بلاوے اوتھا ہی بہو او کو پتہ ہے میرے گھر دی پردہ داری دا کیا انتظام ہے اس حسین دے وکیل دی مرضی ہے جو کہ آنکھیں تو میں باواں میں آپ مکی میں باواں چار قدم چین ہی باندھا نہیں آنکھا فرمینن دوا جے بلاونا ناوی تو سڈا کیوں ہی گلا
کلی تو لے کے آ دیے جوڑی پیچھے رہ گئی ہے پر میں نے کہیں گناہ نہیں دیتی اللہ دے والے کر دعا دی حکم کر طلب کیڑی شہ دی کیا خاص ہے کیا پیس ہے پر میں نے جب کو موبائل ہے تے رسول گھن گیا آئی نا میں ہوں سچے دا سفیر ہوں غلط بیانی نہ کرے سا دعا میں کو بک ہے اور کوئی نہیں آج تھکے بیٹھے ہو آج تھکے بیٹھے جس میں آر دی قدر کرنے آدھیوں میں لیوے پہنکے دے میں کو بھوک آئے آج کوئی نہیں فرمینن میں کو تس بھی ہے اور کوئی نہیں میں کو کون سارے ملا تھا میں اتنے تہی نتیس تھا جتنے تہی میرے پتنا نتیس تھا آج یہ تے کو نہ بھوکے نہ پیاسے میں کو تے میں جو پاک سین دے متے لگ سا کیا اکسا سین ناک سی آیا تا گھنٹے واسطے آ فرمائنن جے ضرور مہربانی کرے نہیں تو برکا شریعت پا تو آج سچ پچھ دینا میں کو پترا نہیں جدہ ہی کھا دے برکا شریعت پا جگاوے نہیں تو گھنی نہ ہوئے میں منع بھی اکنے میں اللہ دے سفیر دا سفیر آن لگی ون چھی گلیاں پار ستویں گلی دے اندر قاضی شوائے دے بوئے دے سامنے میں جوڑی سمایا اس نے مادہ نے کہا ڈٹھیا ستے پہن یا کہیں اٹھا چھوڑا دو نفل مکے دروازے دے تاں دے رون دی آواز آئی مسلم مسلح چھوڑا ہے تو دعا دیکھ کے فرمائے نے کہیں برکے چھاتھ تر نہیں پھتا برکہ بہت پیارا ہے آج یہ میں ہزارہ برکے قربان ستر ہزار دی آبادی آلے شہر اچ این امتحان واسطے تک میں لب دیا بھی مسلم آلے نے پائے کوئی نین آج یہ میں کو تیری غربت دی قسم انہوں کو بچپن یاد ہوئے چلو بزرگوں کو مت نہ بھولے گیا ہوئے جلے بچپن اچ بچہ ڈر رہے ہیں نا سوتی پہ جاتے ہیں گھنٹا گھنٹا ہوئے پیا رہاں دائیں ہلتا نہیں جب تک ماں دی آواز نہ سنے بہن دی آواز نہ سنے تو آ دیئے میں کو تیری غربت دی قسمیں ہوئے پہن جی میں تو سما آیا ہوں مسلم آدھے تھکے وڈے ہیں تو سم گئے ہو سن آدھیے تک مجھے بھیجے میں کون امامت دی قسم ستے کوئی نہیں پہے تیرا چھوٹا پتر روتا پیا بڑا منہ پہ ہاتھ دے کے آجا چپ کر میں تو گلی آئے سوڑ گے میں تو آدھیے میں نے قدمہ یاد پہنچیے میں نٹھے تو بڑا اٹھی بیٹھے پھر آدھے کالج میں بات کیا دے ابراہیم اور ایک بابا والے منظوری ملی ہے جنہی ملی ہے یہ چھوٹے بال کوئی گلیت سمین ہے اللہ اکبر یارحمکم اللہ یہ سرکار مسلم لڑے ہیں لیکن بھرپور نہیں لڑے ہیں لڑے ہم لیکن بھرپور نہیں لڑے کیوں نہیں لڑا کمزوری ہے مسلم معاف کریں عقیدے والے لوگوں کیا کمزوری کیا آئی ہاتھ کوئی نہیں اللہ دے ہاتھ دا ہاتھ ہے مسلم تلوار کوئی نہیں لڑا بھرپور کیوں نہیں لڑا مسلمی واسطے نہیں لڑا لڑن لگتا آئی تھی مدرو کو مہتا آئی مطا میں کہیں کو مارا تو میں نے پترا کو کوئی مارا
خیال ہے تو کوئی نہیں. دھوکے نال کیتے نے گرفتار, ات بن چھوڑے نے ات. دربار والے پاسے کیتی وانے بڑھڑی مائی دا برقع زمین تے کسیڑ دا آنگا ہے. اگو آپ کیا دیئے مائی دا شریف مہمان تائن دا قادہ ہی کچھ نہیں, انہاں تک ساتھ بھال نہیں کرنا. مائی لائے کوئی حکم سیالا نے پھر دیئے تب پانی لیا, پانی لیا ہی تو آدھیے میں گئیاں تو ٹھیکا ولیاں میں نٹھے بکران بن ہمران وار کی دے اتلا ہون زخمی ہو ہاتھ بتے ہویا ہے ارادہ کی تک پانی پلاوا شالا چھوٹے بچہ نے درد نہ لکھو بال بیماری ہوئے پیو دی نہیں نبدی پانی نے ون لگی ہے سیادہ نے میں کنہ پلا گلیاں چگول منی جوڑی لاب بوئے تا پانی پلا ہوئے منے بچے کو آکھے بابا بھی آدھائے میں یہ کچھ پھردائے مجبوری سمجھ کے روندے ہو. کئی دفعہ پیغمبر دے سوال ہی ہو جائے تھی نیا اینے نہ روندا جو وائن کھار تیاں دے اتنی سوال کرنے والے سوال کی دلد نبی ڈیر مجبور کون سیدہ نے دیر مجبور ہوں گے جنہیں ہاتھ بدے ہوئے ہوئے تے کوئی تماشا مارے جنہیں ہاتھ لاد ہوئے نموں تے ہاتھ دے رکھ دے ہاتھ بدے ہوئے جنہیں سامنے آن گئے اور ظلم کریں گئے جرا سکے پاسواں کہو اجر رسالت دے دے کہے تماچے دی مسلم پرواہ نہیں کیتی اے جڑی ہے بیٹھے کرے نے او مسلم ہے بھی نہیں کیتی ایک دفعہ ہے کیتی ہے صبر دا بند ٹوٹا ہے جد اندر بار دے کونے جو ایک سپاہی نچدے آئے انہاں تماچے مارے نہ تادیاں نہ مارے قدمان فاصلے دکھار کے بکواس یہ نہیں کی تھی ہے مسلم دی ڈھاں نکر گئی اے ظالم نہ بچہ دے مسلم بہنو کہندہ رہے تری جوڑی پکڑی گئی ہے دیوار نال مٹا مار گیا دے میں سمجھا ماں کو میرے پوچھو وصیت کر کوئی وصیتی تکار سیادہ نے میری وصیت سنو ویڈیو والا میرے پاس ویڈیو کر میں حسین دے وکیل دی وصیت پڑھنی ہے. سیادہ نے پہلی وصیت ہے اکٹھے تھی کہ نہ مارو کلے کلے آؤ راج راج مارو لیکن وعدہ کرو میرے بچوں کو کچھ نہ کھائے جڑا میرے پتر کو مارنا نے میں کو مارو سیدہ نے انہیں کو کچھ نہ کھائے انہیں کو مارا کنگی بھی ہو لے دے میری تلوار دیکھ کے میرا قرضہ نبھائے اکبر نے بابے دو خط لکھا ہے بھیڑی نال لائے کے ناسی میں ان
کڑا پڑھتا ہاں جڑے نہ ہی سنن تے احترام نال سن دین شبید اک وکھرا احترام اکرام کرے نیں تہاڈے کول میں پوچھدا تہاڈے دل وچ جڑا اے وڈا احترام اے کو مسلمان قصر المارا دی چھت تک احترام نال کھن گئے کلو سے قبلہ پڑھ دے آئے دو سوئی پوڑی تتار تے بیندا تے کوئی پوڑی نہیں جے پشانی نہ پوشن لکھ دو پوڑیاں وتا چڑھ جائے تے مکے تے منہ کر کے تے پھیڑی نانے بڑے بچڑے دی خیر تیرے نال معصوم مقام ہے رومن والے دا بڑا احترام ہے اس واسطے جڑا روندا بیٹھا ہوئے اون دے کول کوئی گل مناونی ہوئے تے ہاتھ بن کے منوی لے میں ہاتھ بدی کھڑا شیعہ سنی دا فرق نہیں کرنا برادری قوم دا ونڈ نہیں کرنا میں منت کرنا اگر کوئی بندہ روندا بیٹھا کوشش کرے اون دے سامنے بہ کے رو پوے او ساری زندگی تیرا احترام کرے سی جے درد وچ تو رو سی رو نہ سنگے تے شکل بڑا شکل نہ بڑا سنگے منت کرے نہ روندے بندے دے سامنے ہسے نہیں مسلم تے دل دے یتا کوفا ہستا کھڑا ہے کئی مالے کچائی کھڑے کئی پیار کرے لے کھڑے ایک سین دا وکیل جیڑا بچنے کو یاد کر کے رو کھڑکی جو مسلم سار باہر کٹے ہاتھ پیچھا بننے آنے جراد آلے پیچھا بانگ مسلم آلے پیچھے بننے پہلے میں کو وصیت نہ کرنے ہاتھ بان کے آلے قوم رویل اور سبالی اتوار اللہ لے دا مہمان جے پردے ہو تو سمیں بے قصدے کرو آخری احسان سیدہ دے تو ساتھ آتے ہو چوڑی پکڑی گئی ایک وار ملا ہو او بچڑے بہنے بہنے دل وچ بہو مت کر میں منہ چومدا مسلم لماڑی دی دیوار تے مت لگا ہے میں چاہنا اج بزرگاں والے سارے بن پڑ چھوڑا مسلم لماڑی دی دیوار تے مت لگا ہے امام حسین بادشاہ دا کوٹ تے مت لگا ہے المالا دے کپیا کرے نے ویڑ دے دیا سیادہ دے چم پچھامی او والی فرمایا فخر نبی ایک گال میں تے کو آدا ادھے سپر دس میں جہلی براد گال جبائی پا کے آدھے سادہ پہلا قطع پیا کوفے تھی نیرے تو دنن دی گئی ہے کوئی نپال سیادہ دے عباس خیمے لاؤ بیبیاں کو آگ میری بین دے خیمے آونی بندے دارا نے اسے دوائن کٹھیاں تھی گئی ہیں بین براد دے کیا دے بات کیوں رولے سیادہ دکھے نو انجو ساریاں
حبيبي يقوم زوج عباس دي اپنے ہتھے اپنے مریض جا کھولو سر دے سیادہ دے میری طرفوں بانج بھی پلائے میری پھیڑ کو بکو رے کالے آنکھو بارس تیدا لاہور دی ملکہ دیا دیا وہ ہر جھاروں بنا لے وہ جا جھاروں بنا لے تے نہ تھک بنا لے لاہور دی ملکہ دیا دیا ماں کو لئین اممہ امہ تمہیں کیے سینی ساڑھو پیانی بی بی آدیا میں اٹھاؤ اٹھایا نے مکار تدین پیس کالی چادر تدین پیس اٹھائی مٹی دے جھر پیے ہاتھ مار کے آدھی میں سمجھ گئی پردیس دے وچ تقدیر تال ون آخو شا کو قاصد کو پوچھ دے وے تال بی بی آدھی پیو دی سنگت دے دو بالے دے کمر گئے نو یہ تو کل اللہ ماحول نہیں بن گیا یہ تو ماں دوائے نہیں کنات لگی ہوئی ہے مطہ انہ دیا بھیڑی آئیاں بیٹھیاں ہمیں بدہ مسلم دیا اللہ ناصر دیا آئیاں بیٹھیاں ہمیں بارہ محرم سجاد قافلہ کوفے پہنچائے مسلم دا سارا ہی مرکزی دروازے تے ستارہ قدم اٹھ دور جو چوتھے ماما لی جوتیاں لہر پہ گئی ہیں ادھیر سجاد سا کوپا پہ دی خوشبو یہ پوچھ دے تلاشا نہیں دفنے دے ادھر باپر دلاک دیولی سامنے لے ایک مدد بعد بابا دیا دس رہے کھڑے پردے گروان آئے سر پروال کی تھی دیا تو نہیں گیا